which is very important, this matching between perfusion and ventilation, it's very important because it is the main determinant of the tension of gases in the blood. وبالتحديد الـ PO2 والـ PCO2. Okay. فاليوم الأوبجيكتيف هي عبارة عن يعني هذه الأوبجيكتيفز اللي أمامكم، وزي ما حكيت بهمني تطلعوا على هذه الأوبجيكتيفز. وزي ما أنتم شايفين طبعاً أهم إشي بهذه المحاضرة هو to differentiate between the pulmonary and systemic circulation. There is certain features or certain characteristics. وهذه characteristics with features تميز pulmonary circulation عن systemic circulation. بهمني تعرفوها. ايضا من الامور الاخرى اللي راح يعني نتحدث عنها انه في عندي different zones في اللنج، وهذا طبعا ناتج عن تاثير الجرافيتي، وراح يعني نتعرف على هذه الامور كلياتها. وبالتالي في عندي مجموعه من الاوبجكتيفز اللي بهمني يعني تعرفوها وتركزوا عليها اثناء دراستكم. البلمونري بيرفيوجن أو the blood flow, we have two blood supplies في respiratory system أو في lung. واحد من هذه supply مصدره the left ventricle. So the first blood supply to the lung is originated from the left ventricle. وهذا الـ supply أو circulation تسمى bronchial circulation، وهي تقريبا من 1 إلى 2% من systemic circulation. So 1 to 2% of systemic circulation goes to the lung through what's known as bronchial circulation or via bronchial arteries. وبالتالي إذن البرونكيال سيركوليشن هي عبارة عن الـ first blood supply to the lung. The second blood supply to the lung is coming from the right ventricle. The source إلها right ventricle. And this circulation is known as pulmonary circulation. وهذه طبعاً 100% of the right cardiac output, of the right heart cardiac output. The right heart هو يعني the right side of the heart. وبالتالي هذه تمثل 100% of right ventricle cardiac output or blood flow. Bronchial circulation is oxygenated circulation, while pulmonary circulation is deoxygenated. Is deoxygenated. وبالتالي the bronchial circulation, this one, provides nourishment. بالنسبة للمحاضرات الميكروبيولوجي بالرسبيراتوري تراكت نبعات المحاضرات. ليش الصوت هذا؟ ليش الصوت هذا؟ ممكن أعمل ميوت للجميع. هلا بعمل ميوت للجميع. بنعمل ميوت للجميع. كنت أعرفها مش عارف وينها. anyway رجعنا يا جماعة، ما بديش حد يفتح المايك، يعني بيفتح المايك بده يحكي معاي ما يحكيش مع حدا ثاني. أوكي. فإذا البرونكيال سيركوليشن زي ما حكينا they provide nourishment للبارانكيما of the lung، بمعنى آخر they provide nourishment للwall of bronchi bronchioles للblood vessels للnerves للفيزورال لايرز للبيسمنت ممبرينز
أو in general إلى lung interstitium أو interstitium lung interstitium tissues اللي هي عبارة عن الشغلات اللي حكيت عنها قبل شوي. إذا هذه بالنسبة للبرونكيال سيركوليشن. طبعا البالونري سيركوليشنز هي عبارة عن الدي أوكسجينيتد بلاد الذي ينتقل من الرايت سايد اوف ذا هارت to the lung for getting oxygen and removing carbon dioxide زي ما بتعرفوا. وبالتالي فقط هي ليست وظيفتها to nourish، مع انه it is slightly nourish زي ما تتذكروا. اذا تتذكروا زمان لما حكينا في بداية اول محاضرة حكينا انه من وظائف الـ respiratory system هي عبارة عن filtering the emboli that are coming through the venous return إلى the right side of the heart ومن ثم تنتقل إلى lung. بتعرف في عندي هناك filtration لهذه الامبولاي، لانه وحكينا اذا بصير في عندي هناك تسكير ما في مشكله، لانه اصلا يعني الاكسجين بامكانه يعني يصلها عن طريق هذه السيركيليشن، وايضا بامكانها get oxygen from the oxygen الموجود اصلا بالالفيولاي. وبالتالي اذا البلمونري سيركيليشن الهدف منها to get oxygenated، بينما bronchial circulations الهدف منها to nourish the different parts of the lung. طبعا ال bronchial circulation لو بدي أجي أحكي عن ال venous return أو عن ال bronchial veins، ال bronchial veins لل bronchial circulations which return the blood back into the heart. بإمكاننا قسمهم إلى قسمين. ال bronchial veins. We have what's known as the true bronchial veins. وأيضا في عندي ما يسمى bronchopulmonary veins. So we have two types of veins that returns the blood from lung interstitium back into the heart. ال bronchial veins هذه تعمل على إعادة تقريبا one third of bronchial circulation to the right atrium, to the right atrium, while two-thirds of the blood returns back from lung interstitium through bronchial veins عن طريق the bronchopulmonary veins. But this blood returns back to left atrium وليس إلى right atrium مثل the bronchial veins. إذن بروح مباشرة لل left atrium. More specifically it goes to pulmonary veins, to pulmonary veins. وهذا اللي حكينا عنه في المحاضرة السابقة اللي سميناه physiological shunt. physiological shunt. ولكن يعني physiological shunt تغير من ال البارشال بريشر اوف اوكسجين تقريبا من 1 الى 2% تقريبا، مش شيء يعني مش شيء يعني مؤثر، مش شيء مؤثر. اوكي فقط 1 to 2% of oxygen partial pressure in pulmonary veins will be affected by physiological shunt. اذا two circulation one of them carry oxygen bronchial, the other carry deoxygen blood pulmonary circulation. A quick comparison between pulmonary circulation and systemic circulation. Pulmonary circulation is 7 times more compliant than systemic one, which means that pulmonary vessels are more compliant than systemic vessels. More specifically, the arteries of pulmonary circulation is highly compliant if you compare them with systemic arteries. Compliant. What does it mean, compliant?
دكتور ذا ابيليتي حكينا عنها الكومبلاينت اكثر من مره، راح نحكي عنها بس حكيت عنها اكثر من مره لا يعني انا بس حكيت عنها يعني بس بحب يعني يعني اذكركم انه حكينا عنها بس راح تمر معنا مره ثانيه وحكينا ما هي الكومبلاينت. فبالتالي اذا البلمونري سيركيليشن is highly compliant system and this circulation is also low resistance system. So low resistance system and highly compliant system if you compare them to systemic circulation. Why? Simply because the vessels وبالتحديد the arteries في pulmonary circulation are shorter, thin walled. The wall of pulmonary arteries is very thin. Thin walled arteries with minimal smooth muscles. So the smooth muscle في pulmonary circulation قليلة جدا. والsmooth muscle بالعادة إيش بيجيها؟ حتى في حالة الرست إيش بيجيها؟ بيجيها تحفيز عصبي اللي هو الإفرين فازو كونستريكتيف سيمباثيك إنيرفيشن. إذا بصير في هناك تونيك كونتراكشن يعني السموث مصل حتى في حالة الرست في الفيزلز بتكون بارشالي كونتراكشن عامل كونتراكتد يعني عامل كونتراكشن بسيط حتى في حالة الرست. ولكن كونه في عندي مينيمال سموث مصل في البلمونري ارتريز معناته ما في عندي هناك يعني هاي تون. They are not highly tonic. حتى يكونوا في low tone. وبالتالي they are dilated. في المقابل بدي أجي أشوف السيستميك ارتريز في هناك حتى في حالة الرست في عندي sympathetic innervation في عندي هناك partial contraction. وبالتالي الدياميتر راح يكون أكبر وين في pulmonary arteries بيكونوا عاملات dilation أو dilatation وهذا بيخلي resistance أقل عشان هيك they are low resistance vessels. Low resistance vessels. إذن low resistance والhigh compliant بتخلي بتخلي الرايت فنتريكل تو إيجكت أور تو بامب البلد بدون ما يعطيني ضغط عالي جدا. So they help, I mean the compliant and low resistance vessel, they help in the flow of blood through pulmonary circulation via weak pumping action of right ventricle. يعني right ventricle ما في داعي إنه يعمل لي ضغط عالي جدا حتى يضخ الدم. ببساطة بضخه weakly. فال pumping action بتكون very weak. وعليه هذه circulation بتكون low pressure circulatory system. Low pressure system. في المقابل systemic circulation بتكون high pressure system. وهذا واضح. يعني لو بدي أجي أطلع على التابل الموجود على اليمين بنلاحظ أنه البلمونري آرتري 15. طبعاً نحن نحكي عن المين. نحكي عن المين بريشر. مين بريشر. ففي البلمونري آرتري بيكون 15 while المين بريشر في الأورطة 95. This means that left ventricle to generate or to pump its blood, it should generate high force of contraction. بالتالي الضغط يكون عالي جدا. في المقابل لا. The blood flow في pulmonary circulation تنشأ نتيجة weak pumping action of right ventricle. وهذا مبين لأن الضغط اللي تولد في pulmonary artery 15 وهو ناتج عن انقباض البطين الأيمن. بينما في الأورطة الضغط 95 لأنه الـ systemic circulation is high pressure system لأنه الـ vessels مش short, الـ vessels مش compliant
مش dilated, they are partially contracted, لأنه في عندي هناك smooth muscle وفي عندي هناك sympathetic innervation بشكل كبير جدا في حالة الريست, وبالتالي they are partially contracted, وبالتالي الضغط بيكون عالي. بالتالي بقارن بالضغط ما بين البلمونري artery والأورطة, لاحظ أنه في عندي فرق كبير جدا, تقريبا 7 أضعاف الفرق ما بين الضغطين. The pressure in the beginning of pulmonary capillary 12, while the pressure in the beginning of systemic capillaries 35. At the end of capillary, في pulmonary, the pressure becomes 9, while it becomes 15 في systemic circulation. Left atrium ضغط في 8, في right atrium 2. وبالتالي بدي أشوف ال driving pressure. The driving pressure هو delta P. دلتا بي اللي هو ضغط في بداية البلمونري سيركوليشن اللي هو البلمونري أرتري ماينس الضغط في نهاية البلمونري سيركوليشن اللي هو الليفت أتريوم. ف 15 ماينس 8 إذا 7 هو عبارة عن الدرايفنج بريشر, وهذا كافي إنه يضخ الكارديك أوتبوت المشابهة تماما للليفت كارديك أوتبوت, مع انه الليفت كارديك اوتبوت للدرايفنج بريشر 93, الا انه هذا البريشر 93 يضخ نفس الكميه اللي بضخها 7. ليش؟ لانه 7 هي في البلمونري سيركيليشن اللي هو عباره عن لو ريزيستنس اوكي هاي كومبلاينت سيستم. في المقابل لا, السيستميك سيركيليشن هي مش compliant و highly resistant system. وبالتالي إذن هذه بعض الاختلافات في الـ pressures في الـ pulmonary circulation في الـ systemic circulation. طبعاً الـ pulmonary blood flow تتأثر بـ many factors. هذه عبارة عن مجموعة من الـ factors that affect الـ pulmonary circulation. Pulmonary circulation. وراح أركز فقط على البلمونري فاسكولار ريزيستنس, على هذا الفاكتور نمبر 1 اوكي اللي هو بلمونري فاسكولار ريزيستنس. البلمونري فاسكولار ريزيستنس بداية البلمونري vascular resistance, pulmonary vascular resistance mathematically هي عبارة عن ال pulmonary arteries pressure, the pressure في ال pulmonary arteries اللي هو بداية ال circulation minus ال left atrium pressure على الكارديك اوتبوت. تتذكروا في الجنرال فيسيولوجي حكينا انه الكارديك اوتبوت تعتمد على الريزيستنس وتعتمد على البريشر. متذكرين هذا القانون؟ مش حكينا انه الكارديك اوتبوت بتساوي البريشر تايمز ار؟ مزبوط. مش هيك حكينا؟ اكيد ولا بس هيك؟ لا دكتور, هو البريشر والستروك فوليوم بالضبط. الكارديك اوتبوت الهارت ريت ضرب الستروك فوليوم. الهارت ريت ضرب الهارت ريت ضرب الستروك فوليوم. الستروك فوليوم. طيب البريشر لو حكينا ما هي العوامل بتاثر على البريشر, كلامك صحيح. الستروك فوليوم في الهارت ريت صحيح, هي عباره عن الكارديك اوتبوت اللي هو حجم النبضه في ضربات القلب. طيب البريشر شو حكينا عنه؟ شو بيساوي البريشر اذا بتتذكروا؟
الكارديك اوتبوت الضرب الريزيستنس اوف البريشر. حكينا كل ما كان في عندي زياده في الكارديك اوتبوت راح يكون عندي زياده في البريشر، كل ما كان في عندي زياده في الار كابيتال هي ريزيستنس راح يكون في عندي هناك ايضا زياده في البريشر. وبالتالي من هذا القانون بامكاني احكي انه الريزيستنس بتساوي البريشر او دلتا بي على الكارديك اوتبوت اللي هو هذا القانون اللي امامنا. وبالتالي يعني اذا بدي اجي احسب البلمونري فاسكولار ريزيستنس هي عبارة عن البريشر في بداية هذه السيركوليشن اللي هو عبارة عن البريشر في البلمونري ارتريز ماينس البريشر في نهاية هذا السيركوليشن اللي هي عبارة عن الليفت اتريوم. وبالتالي البريشر في الليفت اتريوم هي عبارة عن دلتا بي هي عبارة عن الدرايفنج بريشر لهذه السيركوليشن ديفايدد باي كيو. كيو اللي هي عبارة عن الكارديك اوتبوت. وبالتالي بامكاني احسب كمية البلمونري فاسكولار ريزيستنس من هذا من هذه المعادلة. واضح؟ فبيهمني تعرف كيف بإمكاني أحسب البلمونري فاسكولار ريزيستنس. نفس العملية بدي أحسب البلمونري سيستميك ريزيستنس كيف تتكون؟ عفوا السيستميك فاسكولار ريزيستنس كيف تتكون المعادلة؟ هاي للبلمونري فاسكولار ريزيستنس، الريزيستنس للسيستم كيف راح تكون؟ ما هو الضغط في البداية؟ هو عبارة عن الأورتا بريشر دلتا بي على الكارديك أوتبوت، بس بتكون البريشر بالبداية بالأورتا في النهاية بتكون في الرايت أتريوم. وهي تمنا حكينا عنه بالمناسبة، هيهم موجودين في الجدول. هاي هي دلتا، هاي دلتا بي الضغط في البلمونري أرتري ماينس الضغط في الليفت أتريوم. هي عبارة عن دلتا بي في البلمونري سيركوليشن، وهي دلتا بي في السيستميك سيركوليشن 95 في الأورطة ماينس 2 في الرايت أتريوم ديفايدد باي كارديك أوتبوت، وهي واحدة بالحالتين اللي هي تقريبا 5 أو 5.5 لتر بير مينت. فبنقسم بيطلع عندي قيمة البلمونري فاسكولار ريزيستنت. طبعا هون في عندي ميزة تميز البلمونري فيزلز و أو البلمونري سيركوليشن إن جنرال. بنلاحظ إنه حسب هذا الفيجر بنلاحظ إنه بزيادة البريشر تتناقص الريزيستنس. هون زي ما احنا شايفين هي عبارة عن pulmonary vascular resistance على الواي اكسس. على الاكس اكسس في عندي 2 كيرز، هذا مش راح اركز عليه، هو عبارة عن الفيروس بريشر وهذا عبارة عن الارتيريال بريشر. انا راح اركز على الارتيريال بريشر. بنلاحظ انه بزيادة الارتيريال بريشر pulmonary vascular resistance decreases وهذا ناتج لأنه هذه الفيزلز لها ميزات تختلف عن الأذر فيزلز أو الفيزلز الموجودة في السيستميك سيركوليشن. أولاً بزيادة الضغط بتقل البلمونري فاسكولار ريزيستنس لسببين اثنين أو لسببين رئيسيين. السبب الأول إنه غالبية الفيزلز أو الكابيلرز الموجودة في الأبيكس بتكون closed، okay at rest. Most of pulmonary capillaries in apical region of the lung بتكون في حالة closed. فهي مسكرة زي ما احنا شايفين هون. إذا صار في عندي زيادة في الضغط بصير في عندي opening البلمونري كابيلرز اللي كانت مسكرة open، وبالتالي ما صار في عندي يعني مش راح يصير في عندي زيادة في يعني نتيجة البريشر راح يصير في عندي مش راح يصير في عندي زيادة في البريشر، لأنه لو ظلت هذه الكابيلر مسكرة صار في عندي زيادة في الكارديك output نتيجة الاكسرسايز راح يصير في عندي زيادة في البلمونري بريشر، والزيادة في البلمونري بريشر راح يتولد عنها more plasma filtration
راح يصير في عندي هناك بلمونري إديما، ولكن ما بصير في عندي زيادة في البريشر حتى لو صار في عندي هناك زيادة في الكارديك أوتبوت. احنا قبل شوي قلنا البريشر هو عبارة عن كارديك أوتبوت في الريزيستنس، تالي إذا زادت الكارديك أوتبوت راح يزيد البريشر. هون عندنا زادت الكارديك أوتبوت بس ما زاد البريشر، ليش؟ لأنه R نزلت، تالي ظل الضغط ثابت. واضح؟ يعني لو كان في عندي زيادة، نرجع يعني حطوا المعادلة بذهنكم، P equal cardiac output times R. إذا صار في عندي زيادة في cardiac output و R ضغطة زي ما هي، رح يصير في عندي زيادة في البريشر، ولا لا؟ أكيد علاقة طردية بيناتهم. بالتالي أثناء الإكسرسايز على سبيل المثال بصير في عندي هناك زيادة في cardiac output، رغم ذلك ما بصير في عندي زيادة في pulmonary pressure، البريشر بظله the same simply because the pulmonary capillaries that was closed open، capillaries اللي كانت مسكرة فتحت، وبالتالي الريزيستنس قلت، بالتالي أنا نزلت الكارديك أوتبوت صحيح، ولكن في المقابل أنا نزلت الريزيستنس، معناته البريشر بظله ثابت، وهذا مهم جدا، لأن لو صار في عندي زيادة في pulmonary pressure صار في عندي هناك more filtration، صار في عندي movements للفلويد from pulmonary capillaries إلى الانترستيشيال فلويد، بالتالي accumulation of the fluid pulmonary edema مشكلة، لكن هذا لا يحدث. عملية الـ opening للـ closed capillaries تسمى recruitment، تسمى recruitment. Another factor that decreases resistance when cardiac output for example increases هو عبارة عن further distinction في الـ opening capillaries. الـ capillaries اللي أصلاً كانت فاتحة بصير فيها more distinction يعني dilatation، يعني increase في الدياميتر، يعني نقصان في الريزيستنس، وبالتالي الـ pulmonary pressure remains constant and this is very important زي ما حكينا. بالتالي هذه كلها تمنع الزيادة في البلمونري بريشر اللي له كاتاستروفيك افكت اذا ظله مرتفع. ولكن في عندي هناك ماني ميكانيزمز، وهذه الميكانيزم كلها انترنزيك، ما في دور مهم للاوتونوميك نيرفس سيستم. ممكن الأوتونوميك نيرفس سيستم بيكون لها دور مهم إنها تعمل فازو دايليشن أو فازو كونستريكشن بالتحديد بباثولوجيكال كونديشنز، لكن نورمالي ما في أي دور للأوتونوميك نيرفس سيستم. طبعاً إنه في عندي هناك ريدكشن بالبلمونري فاسكولار ريزيستنس إلو يعني many benefits consequences. لو بلمونري فاسكولار ريزيستنس تؤدي إلى ريدكشن في الفيلوسيتي اوف بلاد فلو، كل ما كان في عندي هناك ريدكشن في الريزيستنس راح يصير في عندي هناك طبعا هاي الامور انا صراحه بالريسبيرتوري سيستم ما بركز عليها كثير، لكن بعرضها بشكل سريع جدا لانه لازم تكونوا ماخذين الكارديوفاسكولار سيستم. انا بعرف انكم ماخذين جنرال فيسيولوجي، ولكن دائما انا بفضل انه الكارديوفاسكولار تكون قبل الريسبيرتوري، لانه في عندي هناك توبيك بتحدث عن البلمونري سيركيليشنز عن الريزيستنس وعن الكارديك اوتبوت الى اخره، وبالتالي هاي الامور يعني تعطى في الكارديوفاسكولار سيستم. بالتالي انا يعني بركز على امور يعني مور يعني ريليتد للريسبيرتوري سيستم، اي شيء له علاقه في البلد فلو كذا ما مش كثير يعني بيعنيني صراحه في الريسبيرتوري سيستم. ففي عندي هنا ماني فيسيولوجيكال كونسيكونسز لا اللو بلمونري فاسكولار ريزيستنس، ان الفيلوسيتي اوف بلاد ديكريزز، ات بريفنتس بلمونري اديما، وعرفنا هذا شيء طبعا قبل شوي، وايضا
اللو ريزيستنس معناته في عندي هناك زياده بالسيرفيس اريا، لانه لو ريزيستنس معناته في عندي اكستنسيف برانشينج لهذه الفيزلز. الاكستنسيف برانشينج ادى الى انه البلمونري فاسكولار ريزيستنس تصبح قليله، وبالتالي هذه الزياده في السيرفيس اريا تؤدي الى مور ديفيوجن. ايضا السيرفيس اريا تنتج نتيجه الديستنشن، لانه اذا صار في عندي مور ديستنشن معناته عندي زياده بالسيرفيس اريا نتيجه الريكروتمنت، ممكن في عندي اوبننج لانذر او للكلوز كابيلرز ايضا هذا يعني زياده بالسيرفيس اريا. الزياده بالسيرفيس اريا معناته لو فيلوسيتي للبلد مور تايم فور جاز اكسشينج، وايضا سيرفيس اريا عاليه معناته ايضا مور جاز اكسشينج. بالتالي هذه بعض الكونسيكونسز او فيسيولوجيكال بنفيتس اوف لو بلمونري فاسكولار ريزيستنس، ومش كثير يعني تعنيني بهذا يعني الموديول. بيهمني طبعا تعرف شو معنى ريكروتمنت، شو معنى ديستنشن، this is very important. البلمونري فاسكولار ريزيستنس اللي انا عمالي بحكي عنها وهي احدى العوامل التي تؤثر على البلمونري فلو واللي راح اركز عليها فقط. هذه البلمونري فاسكولار ريزيستنس تعتمد على مجموعه من العوامل وراح احكي عنهم كلياتهم. It depends on lung volumes, hormones and oxygen tension. نبلش في اللنج فوليوم. دكتور بس بدي اسالك. عفوا في واحد كان رافع ايده، انت؟ انا. عذرا تفضل. لا مش مشكله دكتور. دكتور هسه هاي التو ميثودز اللي بتعمل لي ريديوس للريزيستنس في حاله انه زاد عندي الكارديك اوتبوت بس بتصير بالبولمونري سيركيوليشن؟ نعم في البولمونري سيركيوليشن، لانه انا اصلا في عندي ممكن مثلا ديستنشن، يعني يعني ممكن يصير عندك مثلا ديستنشن ب سيستميك سيركيوليشن، لكن ديستنشن يعني افرضي على سبيل المثال انت مثل، لا قلت لك يعني ديستنشن معناته يعني ناتج عن يعني توسع، صح؟ فازو دايليشن. هون الديستنشن الهدف منه انه نقلل الفاسكولار ريزيستنس. لو صار في عندك زياده في الكارديك اوتبوت في السيستميك سيركيوليشن، انا ما بدي مثلا تشز معين تيجي كميات دم عالي جدا، لانه الكارديك اوتبوت او الكارديك اوتبوت او الفلو ازدادت، بصير في عندي فازو كونستريكشن، ما بصير عندي ديستنشن في السيستم. يعني تخيل انه صار في عندك زياده في الكارديك اوتبوت للإكسرسايز. طبعا في مثلا ما بديش مثلا الكميات هذه تزداد مثلا لإكس يعني سيستم، اوكي تروح للسكليتال مصر اتس فاين ما في عندي مشكله، لكن مثلا في عندي مثلا إكس سيستم اي سيستم في الجسم ما بديش تروح عليه مثلا مور كارديك اوتبوت، راح يصير عندك فازو كونستريكشن وليس فازو دايليشن. العكس تماما يحدث في البلمونري سيركيوليشن، اذا صار عندك زياده في الكارديك بوت بصير في عندي هناك فازو دايليشن حتى تقل الريزيستنس، ما بصير عندي فازو كونستريكشن، لأن إذا صار في عندي زيادة صار في عندي مشكلة. هناك ما بديش يكون في عندي مور فلو للسيستمز، ما بدي أكثر من its demands blood. يعني دكتور بالسيستمك two sides it's possible. طبعا يعني لو نأخذ الكادر بس قسم راح تشوف نعم في عندي هناك فازو دايليشن، في عندي فازو كونستريكشن، في عندي ديستنشن، في عندي يعني حسب السايدز. نعم حسب السايتس اللي رايح له البلد، اذا كان مثلا سكليت المصل تختلف طبعاً على اذا صار في عندك زياده في البلد بريشر بصير في عندك فازو كونستريكشن في هذه الفيزز في السيستم، بصير فازو كونستريكشن. اما هون اذا صار في عندك زياده في البريشر بصير عندك فازو دايليشن او بصير عندك ديستنشن بالكابيلرز، وبالتالي بصير في عندي يعني مينتيننج للبلمونري بريشر بضل في حاله كونستانت. لكن في السيستم لا، هو حسب ممكن يصير عندك فازو كونستريكشن او فازو دايليشن. طب دكتور هون لو قلت الكارديك اوتبوت طيب شو راح يضل يصير عندي ديستنشن؟ يعني البريشر راح يضل كونستانت؟ لا مش يعني اذا قلت الكارديك اوتبوت بدك تعمل على زياده الريزيستنس مشان اخلي البريشر 100%. ما انت قلنا تو فاكتورز معناته يعني انا ما راح اعمل ريكروتمنت وراح اعمل كونستريكشن للفيزل، يعني بده يصير في عندك الوضع ضل زي ما هو، عندك الكولابس كابيلرز تضلها في حاله الكولابس او في حاله الكلوجر
وما في هي يعني طبعا ما فيش عندي ريكروتمنت والدايمي تظل نورمال، لكن اذا صار في عندك زياده في البلاد بريشر نتيجه الزياده في الكارديك اوتبوت انا ما بدي اعمل على زياده البلموناري بريشر، فبالتالي بصير في عندي هناك ريكروتمنت او بصير في عندي هناك ديستنشن او كلاهما معا بنفس الوقت يعني. تمام دكتور اسلام. بالتالي الوضع يختلف عن بس هاي الامور يعني بهمني تعرف يعني شو ديستنشن شو ريكروتمنت وشو دورهم يعني تنظيم البلمونري بريشر بريفلي، لكن لو بناخذ الكارديو فاسكو سيستم هاي الامور راح تتضح بشكل يعني اكثر. البلمونري فاسكو ريزيستنس حكينا ات ديبندز او ات از افكتد باي ماني فاكتورز، وان اوف ذيس فاكتور از ذا لانج فوليوم. طبعا بيفور وي start talking about how lung volumes affects vascular resistance. It's very important to know that pulmonary vascular system has less structural support. ويعني ما في هناك support خارجي لهذه الفيزلز كما هو موجود في systemic vessels. وبالتالي they has less structural support. Therefore, these vessels are easily distended or easily collapsed. وهذا الكولابس والديستنشن it depends on the surrounding pressure. بالتالي أي تغيير في surrounding pressure سوف يؤدي إلى distension أو إلى collapsing بالpulmonary vessels because simply they are not structurally supported. Functionally, the pulmonary vessels can be divided into two main types. We have the extra alveolar vessel, we have the alveolar vessel. The extra alveolar vessels هي عبارة عن arteries والveins. While the alveolar vessels are arterioles, capillaries, and venules. Extra alveolar vessels are subjected to pleural pressure. The pressure الخارجي بالنسبة للإكسترا alveolar vessels هو عبارة عن pleural pressure. While the alveolar vessels are subjected to alveolar pressure. Then the pressure that determines the extension or collapsing of alveolar vessel is alveolar pressure. While the pressure that determines the expansion will collapsing the extra alveolar vessel هو عبارة عن the pleural pressure. طيب. شو بيصير at high lung volumes؟ لأنه إحنا قاعدين نتحدث عن lung volumes وتأثيرها على pulmonary vascular resistance at high lung volume. High lung volume it means the alveoli are inflated. The alveoli are inflated. وبالتالي الالفيولار فيزلز راح تكون كولابس لانه لو البريشر اللي هو الترانس مورال بريشر في الالفيولار فيزلز ات هاي لانج فوليوم بهاي الوضعيه مش راح يكون بوزيتيف راح يكون less positive. تتذكروا لما حكينا عن the transmoral pressure قلنا هو أي pressure صح؟ عبر الوول across عبر الوول سواء في الشست وول سواء في الالفيولاي سواء في الاتريوم في الفنتريكل سواء بي ال blood vessels. وبالتالي هنا the pressure مش راح يكون لأنه قلنا إذا كان يعني الانسايد ماينس الاوتسايد هون الاوتسايد أكثر موجب
وبالتالي الترانسبر بريشر راح يكون يعني مش سالب، اقل موجب. الماجنيتود له it is less positive. تعرف ايش عندي؟ كولابسنج في حاله الهاي لانج فوليوم. كولابسنج لمين؟ للالفيور ريزلز. مش كولابسنج بمعنى كولابسنج، لكن بصير في عندي هناك يعني الدايميتر بقل at high lung volumes. في المقابل العكس تماما يحدث في الاكسترا الفيولار بريشر. الترانس مورال بريشر بيكون مور بوزيتيف، بصير عندي هناك دايليشن، بصير عندي اكسبانشن، لانه الاوتسايد بريشر المسؤول هون بهذه الحاله. في حاله الاكسترا الفيولار فيزل هو عباره عن البلورال بريشر. ما دام اللنجز في حاله انفليشن this means that this is negative. ما دام الاوتسايد نيجاتيف معناته الترانسمور بريشر راح يكون بوزيتيف او مور بوزيتيف. بتصير عندي هناك اكسبانشن. وبالتالي اذا ات هاي لانج فوليوم الريزيستنت في الالفر فيزلز بتكون عاليه، بينما الريزيستنت بالاكسترا الفيولار فيزلز بتكون متدنيه. فهذا واضح على الرسم هي هون. يعني هذا عبارة، هذا الكيرف هو عبارة عن الألفيولار فيزلز، وهذا الكيرف يمثل الإكسترا ألفيولار فيزلز. at high lung volume at high lung volume يعني high lung volumes يعني total lung capacity، هذه تمثل high lung volumes. منلاحظ إنه الريزيستنس هي الريزيستنس، لاحظ إن الريزيستنس في الإكسترا ألفيولار فيزل is lower than that in the alveolar vessels. العكس تماما يحدث في حالة low lung volume. العكس تماما. هاي low lung volume اللي هو residual volume. نلاحظ ان الresistance راح تكون عالية في extra alveolar vessels وراح تكون متدنية بالalveolar vessels. لأنه يحدث العكس تماما. تكون الالفيولاس فوليوم it is not inflated، وبالتالي الاوتسايد بريشر بهذه الحاله عند الالفيولاس بيكون برا اقل من جوا، وبالتالي بيكون في عندي هناك ديستنشن. والعكس تماما يحدث عند الاكسترا الفيولار فيزلز. دكتور بالحاله الاولى لو سمحت، هسه انا صار عندي هاي لانج فوليوم تمام، بس الالفيولوس صار فيها انفليتد، هي رح تضغط على ال على الالفيولار فيزل او الفينيول اللي تحتيها. نعم. طب البريشر بداخل الارتيول او الفينيول رح يزيد، رح تكون جوا اعلى من برا. الريزيستنس، انا بحكي عن الريزيستنس، شو رح يصير في الريزيستنس؟ شو علاقه الريزيستنس بالدياميتر؟ إذا بتتذكر من الجنرال فيسيولوجي عكسية الراديوس، ومش عكسية وبس، يعني قلنا R قوة 4 ولا لا؟ متذكرة العلاقة؟ بالضبط. طيب، وبالتالي هنا الريزيستنس راح تزداد. ما دام الريزيستنس ازدادت معناته الفلو راح يكون قليل. صار في عندك ريزيستنس، صار في عندك كونستريكشن، بالتالي ما في عندك فلو. الريزيستنس هون ازدادت، بس زي ما حكيت ما في عندي كومبليت كولابسنج، بس الريزيستنس ازدادت بحالة الهاي لانج فوليومز. ولكن أنا بهمني التوتال ريزيستنس. التوتال ريزيستنس هي عبارة عن مجموع these two resistance، because الاكسترا الفيولار فيزلز and الفيولار فيزلز are connected to each other in series وليس parallel. وبالتالي total resistance عبارة عن resistance في extra alveolar vessels زائد resistance بالalveolar vessels. وبالتالي راح يصير في عندي زيادة. بدي أجي أشوف، هذه عبارة عن total resistance بتكون عالية عند low lung volumes، بنحكي عن total، وبتبلش resistance تتناقص ومن ثم تزداد مرة ثانية حسب التغيير في الفوليومز. فعند الريزيدوال فوليومز بتكون عالية بتبلش تتناقص وبعدين بتبلش تزيد التوتال ريزيستنس، لأنه بصير عندي تغييرين. التغييرين مسؤول عنهم two different pressures، two different external pressure،
واحد البلورال وواحد الالفلس. فأنا بالنهاية التوتال هي اللي بتهمني، والتوتال هي عبارة عن الاديشن للإكسترا ألفولر فيزلز والألفولر فيزلز. هون طبعاً بس بهمني تعرفوا ما هي الهرمونات اللي بتعمل فازو كونستريكشنز وما هي الهرمونات اللي بتعمل فازو دايليشن. ففي عندي بالمونري فازو كونستريكترز هرمون and we have بالمونري فازو دايليترز هرمونز. فقط بهمني، ما بهمني تعرف ما هي الميكانيزم يعني بيشتغلوا فيها، ولكن بهمني يعني قد يأتي سؤال which of the following are pulmonary vasoconstrictors أو pulmonary vasodilator، بس ما عليك إلا تتذكر هذه الهرمونات وتحفظهم. الفاكتورز الآخر الذي يؤثر على pulmonary vascular resistance هو عبارة عن الأكسجين تنشن. الأكسجين تنشن و طبعاً الأكسجين تنشن إذا كان في عندي هناك هايبوكسيك ريجنز في البلد وما هي الكونسيكونسز إله. لو بدي أجي نطلع على هذه الرسمة بنلاحظ أنه في عندي two respiratory unit و these two respiratory unit both are fully perfused. في عندي هناك perfusion، ما في أي مشكلة في ال blood flow لهذه الـ 2 units، ولكن في عندي هناك مشكلة في الـ bronchioles لإحدى هذه الـ units. صار في هناك bronchial constriction. مادام صار في عندي هناك bronchial constrictions معناته صار في عندي هناك reduction في الـ aeration، صار في عندي reduction بالـ alveolar ventilation. Accordingly, the partial pressure of carbon dioxide increases while the partial pressure of oxygen decreases in the respiratory unit, يعني بالألفيولاي، في الألفيولاي. نتيجة الـ hypoxic condition، هذا هو hypoxic condition reduction في الـ PO2، رح يصير في عندي هناك constriction في الفيزلز التي تغذي الريسبيراتوري يونت اللي صار فيها low partial pressure of oxygen، وبالتالي هذا يسمى hypoxic vasoconstriction. يعني vasoconstriction نتيجة الهايبوكسيا، نتيجة مش الهايبوكسيا، نتيجة low partial pressure of oxygen in alveoli. صار في عندي هناك vasoconstriction، وهذا vasoconstriction مهم جدا لأنه بيعمل it diverts the blood flow من هاي الروت إلى another root which is the root that nourish the alveoli that is fully aerated without any problem. بتقول هم ما في عندي مشكلة بالأكسجين أو في partial pressure of oxygen. بتصير في عندي هناك diversion للblood من الروت الذي يغذي الألفيولاي التي تعاني من good aeration، وصار في عندي هناك deviation إله إلى الروت الأخرى التي تغذي respiratory unit اللي فيها aeration بالشكل الطبيعي الصحيح. بالتالي بصير في عندي هناك blood is diverted to the alveoli that has better or good ventilation. هذه عبارة عن الهايبوكسيك vasoconstriction، والهايبوكسيك vasoconstriction هي localized وليس global، فقط تحدث فقط بمكان محدد من respiratory system، وبالتالي it doesn't hypoxic vasoconstriction it doesn't change the overall pulmonary vascular resistance. لازم يكون في عندي هناك تقريباً 20% من الفيزلز صار فيها فازو
constriction حتى يكون في عندي هناك يعني تغيير في البلمونري فاسكولار ريزيستنس، ولكن هو في العادة بيكون لوكالايز ما له أي تأثير. حتى يكون له تأثير زي ما حكيت 20% من البلمونري فيزلز، يعني لازم يكون فيها كولابسينج حتى يكون في عندي هناك ميجرابل فاسكولار بلمونري فاسكولار ريزيستنس. عدا عن ذلك ما بيكون في عندي هناك أي تغيير بالفاسكولار ريزيستنس، و it cannot be measured. To be measured, 20% of pulmonary vessels must be hypoxic. بحيث إنه يصير هناك vasal constriction و يعني تحدث هذه المتغيرات. طبعاً في عندي هناك أمثلة على global hypoxic vasal constriction، وهذه لها bad consequences زي high altitude قد تؤدي إلى global hypoxic constriction. أيضاً في حالة fetal circulation بيكون بتكون البلمونري فيزلز في الفيتاس ايضا كلياتها في حاله فازو كونستريكشن، وبالتالي هذا بتولد عنها جلوبال هايبوكسيك فازو كونستريكشن، زياده واضحه في البلمونري ريزيستنس، ومن ثم زياده في البلمونري بريشر، وقد يؤدي الى مشاكل. مثلا قد يؤدي الى رايت سايدد هارت فيلير، بصير في عندي هناك هارت فيلير في الرايت سايد اوف ذا هارت. مثلا على سبيل المثال الكرونيك هاي التيتيود قد تؤدي الى هارت فيلير، وبالتحديد في الرايت سايد اوف ذا هارت، لانه بصير عندي قلنا زياده في البلمونري بريشرز، وبالتالي الرايت فينتريكل نيدز تو ورك هاردر اند هاردر تو ايجكت ذا سيم اماونت اوف كارديك اوتبوت الى اللنج. بالتالي مع الزمن ممكن يكون في عندي هناك هارت فيلير، وبالتحديد الى الرايت سايدد هارت فيلير او ما يسمى الرايت سايدد هارت فيلير. دكتور ممكن أدي هذا إلى شنت بلد؟ لا يعني شنت، لا هو لا يؤدي إلى شنت شنتد بلد، لأنه يعني هون ما في عندي wasted blood، صار في عندي vasal constriction لكن صار في عندي diversion للبلد إلى الجهة الأخرى، تل ما في عندي wasted blood، لكن هون صار في عندك يعني ما بقدر أحكي إنه راح يكون في عندك يعني مثلا ممكن بحالة الهاي altitude حتى يعني أجاوبك على السؤال، يعني لو يكون في عندك measurable pulmonary vascular resistance نعم قد يؤدي إلى شنت، لأنه بيكون في عندك هناك ما فيش عندك إيريشن بكثير من الفيزلز، وبالتالي بيكون في عندك هناك wasted blood. لكن مثلا بهاي الحالة لا، لأنه قلنا الشنت هي عبارة عن wasted blood، البلد اللي أجل اليونت اللي ما فيها إيريشن بشكل طبيعي صار له دايفيرجن لا another route، وبالتالي ما صار في عندي wasted blood. لكن لو كان في عندك مثلا يعني أجا دم لهون بالشكل الطبيعي نعم راح يكون في عندك هناك شنط، لكن ما صار في عندي يعني شنطد blood إلا قد يكون في حالة الهاي التيتيود، نعم راح يكون في عندك هناك شنطد blood أو شنط، راح يكون عندك شنت، لأن راح يكون في عندك wasted blood، مش راح يكون لها أكسجينيشن بالشكل الطبيعي، بالتالي wasted blood معناته شنت. يعني ممكن يكون في هذه الحالات، لكن في الحالة الطبيعية للهايبوكسيك فازو كونستريكشن حكينا هذه بسيطة جدا وما بتكونش يعني مجرب الريزيستنس، وبالتالي ما بينتج عنها شنت بشنت فعلي، لكن هون نعم ينتج عنها شنت فعلي. طب دكتور بالنسبة للهاي altitude هسه هو أصلا بتكون المشكلة بالفنتيليشن نفسها أو بالبريدنج صح؟ هو بده يكون عندك ايش بصير ريدكشن على الهاي التيتيود، بصير عندك ريدكشن في الاكسجين. كيف؟ مش اللي هي الناس اللي في الاماكن المرتفعه بده يكون نسبه الاكسجين عندهم اقل؟ نسبه الاكسجين لا تتغير، الذي يتغير على الهاي التيتيود يعني الفراكشن كونسنتريشن اوف اكسجين از ذا سيم حتى في مرتفعات 0.21، ولكن الذي يتغير هو الاتموسفيرك بريشر يصبح اقل، وعليه البارشل بريشر اوف اكسجين تصبح اقل في الهاي التيتيود وليس الكونسنتريشن اوف اكسجين، واضح؟
وبالتالي هذا قد يؤدي إلى، لأنه صار في عندك low partial pressure of oxygen، يؤدي إلى نقصان بكميات الأكسجين في الدم. أوكي، وهذا ما دام صار في عندي نقصان بالأكسجين اللي داخل إلى الألفيولاي، معناته صار في عندك هناك vasoconstriction بالأوعية الدموية التي تغذي هاي الجزئية من الريسبيراتوري سيستم، بالتالي صار في عندي hypoxic vasoconstriction. ولكن في حالة الهاي التيتيود هذه لا، يعني العملية ما بتكون يعني local، بتكون يعني global، يعني هذا global effect على كل اللنج، على كل الريسبيراتوري سيستم، وبالتالي ينجم عنها يعني زيادة في الريزيستنس، زيادة في البلمونري بريشرز، وبالتالي باد كونسيكونسز. واضح؟ يعني دكتور اللي بتغير اللي هو البارشل بريشر للأكسجين. نعم، الفراكشنال كونسنتريشن اوكسجين از كونستانت، ات از 0.21، ولكن الهيدروستاتيك بريشر، الاتموسفيريك بريشر يتغير، وبالتالي البارشل بريشر، لانه قلنا البارشل بريشر هو عباره عن الاتموسفيريك بريشر تايمز اتس فراكشنال كونسنتريشن، صح؟ تمام. بالتالي راح يقل، بدل ما يكون مثلا في الاتموسفيريك بريشر البارشل بريشر اوف اوكسجين 160 ات سي ليفل، راح يكون على المرتفعات اقل. واضح؟ تمام. طبعا ما دام البلمونري، تفضل دكتور. مش السي او 2 مش هو يعتبر برونكودايليتر؟ السي او 2 برونكودايليتر، الهاي كونسنتريشن يعني مش يعتبر هو مش برونكودايليتر؟ بيكون برونكودايليتر تركيزه اصلا، تركيز السي او 2 في الالفيولاي، يعني لو يصير عندي انسبيريشن the concentration of carbon dioxide is almost zero، بيأثر بهذه الحالة هو لما تيجي البلد هو سنس الأكسجين وليس الكربون دايوكسيد، لأن الكربون دايوكسيد بالإنسبيرد إير إز زيرو، أولموست زيرو، بتيجي الـ O2. فإذا كانت الـ O2 أقل من الحد الطبيعي، بصير في عندي هناك فازي كونستريكشن في الأوعية الدموية. CO2 it is يعني negligible، it's concentration في الألفيولاي بالإنسبيرد إير بالتحديد يعني. طبعا because pulmonary circulation زي ما حكينا is a low pressure system، لأنها it is highly compliant وأيضا low resistance system، حكينا أنها it is low pressure system، وبالتالي they are affected by the gravity further more than systemic circulation، تأثروا بالبلمونري عفوا بالجرافيتي، هذا السيركوليشنز بتأثر بشكل كبير جدا مقارنة بالسيستميك سيركوليشن. وزي ما احنا شايفين نتيجة الجرافيتي، لو بدي اجي اشوف البلود فلو، بنلاحظ انها البلود فلو تتناقص من البيس الى الايبكس، التوب هو الايبكس والبطم هي البيس، وبالتالي البلود فلو في البيس بتكون هاي، بتبلش تتناقص كلما صعدنا إلى الأعلى بسبب الجرافيتي، بسبب الجرافيتي. ولما حكينا عن الإيريشن في المحاضرة السابقة، وحكينا عن الديستريبيوشن أوف بلمونري فنتيليشن، حكينا إنه بتكون الألفيولاي الموجودة في الأبكس fully ventilated، while الالفيولاي الموجودة في البيزل الالفيولاي بتكون not well ventilated. هون العكس تماما، الالفيولاي الموجودة في البيز، البيزل الالفيولاي are well perfused، while الابيكال الالفيولاي are not well perfused، وهذا سببه الجرافيتي. فصار في عندي more perfusion في الالفيولار الموجودة في الألفيولاي الموجودة في البيز، البيز الألفيولاي، وليس بيرفيوجن في الأبيكال ألفيولاي. وبناء على ذلك اللنج في حالة الأبرايت بوزيشن is divided into three main zones، زون 1 وزون 2 وزون 3. زون 1 هي عبارة عن الأبكس، وزون 3 هي عبارة
عن البيس، والزون 2 هي المنطقة ما بين بين. طبعا في الزون 1 تتذكروا حكينا انها الالفيولاي بتكون well inflated، وبالتالي الالفيولار بريشر بيكون عالي، بينما الارتيريال بريشر بيكون متدني لانه في عندي هناك جرافيتي، فكل ما صعدنا للاعلى بعيدا عن مستوى القلب كل ما صار في عندي هناك ريدكشن في الارتيريال بريشر، وكل ما نزلنا عن مستوى القلب للتحت بيكون في عندي هناك زياده ب ضغط الشريان الارتيريال بريشر تقريبا يعني كل 1 سنتيمتر أبوف بصير في عندي هناك ريدكشن في البارشال بريشر تقريبا بمقدار 0.74 مليمتر ميركوري لكل سنتي. يعني اذا في عندي 10 سنتي أبوف ذا هارت ليفل راح يكون في عندي ريدكشن في الارتيريال بريشر تقريبا 7.4 مليمتر ميركوري، والعكس في حاله يعني الموفينج away from the heart level. طبعا زون 1 زي ما انتم شايفين no blood flow simply because the arterial عفوا الالفيولار pressure is more than the arterial pressure، وبالتالي الارتيريال pressures collapses، بالتالي راح يصير عندي elimination للblood flow بهذه الجزئيه. Eliminating of a blood flow in this zone creates dead space. Create dead space because معناته في عندي aeration لكن ما في عندي blood flow. لأن قلنا صار في عندي eliminating the blood flow. هذا يسمى dead space. ولكن في الواقع وبالhealthy lung zone one is not exist. لأنه the arterial pressure يعني it is still بهذه المناطق a little bit higher than the alveolar pressure. بالتالي هي في الوضع يعني بعض الناس بقول ما فيها aeration، لا هي فيها aeration في الوضع الطبيعي لأنه the arterial pressure يعني يبقى أعلى قليلا من الالفيولار بريشر، ولكن بحالات مرضية التي يعني يرافقها a very reduction في البلمونري بريشر، نعم في البلمونري بريشر اذا صار في البلمونري ارتيريال بريشر ممكن يصير في عندي هناك نو بلود فلو اتول، وبالتالي بتصبح ديد سبيس. لكن في الهيلثي في الاوضاع الطبيعيه الارتيريال بريشر از ستيل هاير ذان الالفيولار بريشر، وبالتالي في عندي هناك فلو. زون 2 انترميتنت blood flow. There is a flow during systole. There is no flow during diastole. During heart contraction, the pulmonary arterial pressure becomes higher than the alveolar pressure. There is a flow. وفي حالة الدياستولي, the arterial pulmonary pressure becomes less than alveolar pressure. وبالتالي there is no flow. وبالتالي it is intermittent. While zone 3 is continuous. It is continuously perfused because the alveolar pressure حتى the venous pressure are more. They exceeds the alveolar pressure. وبالتالي في عندي هناك continuous aeration. هذا راح نشوفه يعني distribution للpulmonary blood flow والdistribution للalveolar ventilation. لو بنحكي المحاضرة القادمة عن الـ Ventilation Perfusion Ratio. فتوزيع الـ Pulmonary Blood Flow وتوزيع الـ Pulmonary Ventilation يعني بهمني يظلوا بذهنكم لأنه راح يساهم بفهم المحاضرة القادمة بشكل كبير جدا. طبعاً هون آخر إشي نتحدث عن الـ Alveolar Capillary Network وبالتحديد عن the pressures that cause fluid movements
either from the interstitium إلى الكابيلاري أو من الكابيلاري اللي هي طبعاً البلمونري كابيلاري إلى الانترستيشيوم. طبعاً البريشر زي ما احنا شايفين في عندي these are the pressures plus 7 والبلس 7 ناتج عن الكابيلاري هيدروستاتيك بريشر. الهيدروستاتيك بريشر is pushing pressure, pushing, وبالتالي بيعمل filtration pushing. واضح؟ هذا الكابيلاري هيدروستاتيك بريشر بيعمل pushing يعني بيعمل filtration. في عندي ضغط آخر بيعمل filtration اللي هو الأوزماتيك بريشر، لكن الأوزماتيك بريشر للإنترستيشيال فلويد. الإنترستيشيال فلويد هون في عندي بعض البروتينات قليلة جدا طبعا تعمل أيضا filtration، تعمل filtration. وأيضا من الأذر بريشرز ذات also stimulate filtration هي عبارة عن البريشر الذي ينتج عن السيرفس تنشن. السيرفس تنشن اللي حكينا هو عبارة عن قوة جذب للداخل تعمل collapsing للألفيولاي أو shrinkage للألفيولاي. هذا ال inward force of contraction that is generated by surface tension create a negative pressure in this area which will also stimulate infiltration. فصار في عندي three pressures تعمل filtration. الأوزماتيك pressure للانترستيشال فلويد مقدارها 14، سيبك من الإشارة. أوكي. وفي عندك surface tension pressure اللي هو 8، وفي عندك الهيدروستاتيك بريشر في الكابيلاريز فسبعة وثمانية واربعتاش مجموعهم 29. بينما في عندي ضغط واحد بيعمل ري أبسوربشنز بيرجع السوائل إلى الكابيلاريز اللي هو الأوزماتيك بريشر في الكابيلاري مش في الانترستيشن، هذا للانترستيشن فلويد. في عندي هناك أوزماتيك بريشر في الكابيلاري، فإذا 29 هذا هو عبارة عن مجموع البريشرز اللي بتعمل فلتريشن، وفي عندي 1 بريشر بيعمل ابسوربشن اللي هو 28. ف 29 ماينس 28 زائد 1، فإذا النت بريشر هو عبارة عن 1 وهذا طبعا بيعمل فلتريشن. فبصير في عندي هناك إذا ارتشاح السوائل من الكابيلاري ولكن بشكل قليل جدا لأنه البريشر اللي بيعمل فلتريشن مقداره 1، وهذه السوائل اللي طلعت أيضا ما بتروح للألفيولس لأنه في عندي هناك لمفاتيك تيشوز تسحبها تتخلص منها. فإذا إذا صار في عندي خلل بهذه الأمور قد يؤدي إلى more fluid filtration وبالتالي إديمة بهذه المنطقة في الانترستيشيال فلويد، وأيضا هذه السوائل قد تدخل إلى داخل الألفيولس تصبح في عندي هناك سوائل، يعني الإنسان بيشعر حاله مخنوق، تدخل هذه السوائل مش فقط تظلها في الانترستيشيال فلويد ولكن أيضا تدخل إلى داخل الألفيولاي في الحالات طبعا يعني المتقدمة. بالتالي هذه البريشرز المحافظة عليها تكيبت يعني normal it's very important. إذا بصير في عندي خلل باللمفاتيك فيزلز نفسها أيضا بصير في عندي accumulation للسوائل لأنه زائد واحد راح يضل يطلع ويطلع حتى يصير في عندي هناك إديمة ومن ثم يصير في عندي هناك مشاكل إلى آخره. واضح؟ يعني باعتقادي هذا أهم ما بهذا التوبيك. يعطيكم العافية يا جماعة. دكتور يعطيك العافية. الله يعافيك. ممكن أسأل؟ يا ريت. أحسب بالسلايد اللي قبل الأخير اللي هو الـ distribution of pulmonary blood flow تبعيت الرسمة تبعيت الـ نعم هاي صح؟
ايوه بالضبط. هسه صح احنا اخذنا عند البيس رح بيكون في عنا اللي هو يعني هاي فوليوم صح للالفيولاي. لا احنا لو ما حكينا عن الفوليوم للالفيولاي حكينا عنهم لو ما حكينا عن الالفيولار فنتيليشن صح. تمام. حكينا في حاله الريست وفي حاله الابرايت بوزيشن حكينا انه الالفيولاي او الابيكال الفيولاي ار almost fully ventilated if you compare them مع البيزل الفيولاي اللي بيكونوا اندر فنتيليتد. وبالتالي الفوليوم رح يكون اكبر وين؟ يكون بالضبط الابيكس. نعم. هو انا هاي مش عارفه استوعبها انه انا فكرت انه لحظه شوي بس ارجع لسؤالك. ايوه دكتور حسيت انه هذا السلايد كان مناقض للسلايد تبع الريزيستنس فانا عشان هيك رجعت سالت انه انا بطلت عارفه متى بيكون انه فوليوم عالي كيف مناقض للريزيستنس دكتور؟ يعني مثلا بالرسمه هون كان حكينا انه شو اسمه عند البيس حيكون في عندنا هاي فوليوم بالتالي ملاحظين انه هون البلاد فيزل متوسعات يعني عملات دايليشن بس قبل بالريزيستنس اخذنا انهم لما يكون في عندنا هاي فوليوم لقيناهم كانوا كونستراكتد فانا بطلت اميز يعني بس حسيت اشي ناقض بعضه او انا انا لساتي مش فاهم سؤالك وين التناقض هون نحكي عن بلاد فلو صح تمام البلاد فلو اذا بدي اجي الاحظ الرسمه ملاحظ انه في عندي هناك مور بيرفيوجن في البيزل الفيولاي في البيزل الفيولاي في عندي بحكي عن بلاد فيزلز صح تمام طيب بسبب الجرافيتي في عندي مور بيرفيوجن طيب شو على اسد وين التناقض صح في عندي بسبب الجرافيتي وي هاف مور بيرفيوجن في البيزل ذان الابيكال الفيولاي هذا البيرفيوجن واضح طيب تمام واضح النقطه هاي واضحه طيب شو النقطه الثانيه اللي كانت عندك فيها اختلاف اللي هي وين حيكون الالفيولار فوليوم حيكون الالفيولار فوليوم بالالفيولار طيب الالفيولار فوليوم في الابيكال ريجنز راح يكون يعني في عندي مور انفليشن زي ما حكينا لو حكينا عن الالفيولار فنتيليشن قلنا الابيكال الفيولاي ار مور انفليتد الالفيولاي ار مور انفليتد عشان هيك ضغطها في الابيكال ريجنز راح يكون اعلى من الارتيريال لانه البلد في الارتيريال اصلا قليل وبالتالي الضغط راح يكون متدني بسبب الجرافيتي في الابيكال ريجن بينما الالفيولاي بتكون فولي فنتيليتد وبالتالي ضغطها اعلى تعمل كومبريشن على الفيزلز وبالتالي لو بلد فلو وممكن يكون ما فيش عندي بلد فلو بالمره ولكن قلنا انه الزون 1 ما مش موجوده في الهيلثي بالهيلثي لاند في عندي هناك زون 1 لكنها يعني بقدر اعتبر زون 1 ايضا زيها زي زون 2 في الوضع الطبيعي ما في عندي زون 1 زون 1 بحالات مرضيه قد يكون في عندي زون 1 ويكون في عندي هناك فعلا ما في بيرفيوجن بالمره وبالتالي بصير في عندي هناك يعني ويستد اير وبالتالي ديد سبيس ايوه تمام يعني هنا الالفيولاي بتكون فنتيليتد البريشر فيها عالي
بس هون بحكي عن الفلو، هون بحكي مرة عن الألفيولاي، مرة بحكي عن الفيزلز. هون أنا بحكي عن الفيزلز، لما أحكي بيرفيوجن معناته بلد فلو، معناته بحكي عن الفيزلز. بالتالي يكون في عندي مور بلد فلو في البيزل ألفيولاي ولس بلد فلو في الأبيكال ألفيولاي. ولكن لو بدي أجي أشوف وين الألفيولاي بتكون إنفليتد، بتكون في الأبيكس، وبالتالي البرشر في الأبيكس اللي هي الزون 1 بتكون أعلى من الأرتيريال بلد، وبالتالي بتعمل كومبريشن ما فيش فلو. قلنا هذا الإشي صحيح، ولكن هذا قد يحدث بحالات مرضية، لأن في الحالات الطبيعية بيكون الأرتيريال بريشر a little bit more than the alveolar pressure، وبالتالي بيكون في عندي فلو. واضح؟ واضح. طب دكتور يعني التناقض راح، التناقض راح؟ لا راح. يعطيك العافية. الله يعافيك، تفضلي دكتور. بالنسبة للفينوس بريشر بنفس السلايد، الفينوس اوكي تفضلي دكتور. يعني هسه في مادة في ال... هون هون يعني اذا بدي اجي على الايبكس بنلاحظ انه الالفيولار بريشر اعلى من الارتيريال بريشر، وبالتالي ما في عندي فلو. لكن احنا قلنا انه في عندي فلو السبب اللي حكيته قبل شوي، يعني الارتيريال اعلى شوي من الالفيولار، وبالتالي الفلو سببها جريدينتس ما بين الالفيولار والارتيريال بلاد. في حاله الثالثه هون حتى الفينوس بريشر بيكون اعلى من الالفيولار بريشر، وبالتالي الجريدينتس اللي ادى الى البلاد فلو هو عباره عن اختلاف ما بين الارتيريال بلد والفينوس بلد، ما في دور للالفيولار بهذه الحاله. يعني اتوقع هذا كان سؤالك، اذا مش هذا اسالي. لان بلا دكتور هسه بالحاله الاولى في الديد سبيس كان اللي هو عندك اللي عندي الديفرنس ما بين الالفيولار بريشر والارتيريال، ما بين الارتيريال والالفيولار. نعم صحيح. والزون 3 بالبيزل تمام. نعم. كان عندي الديفرنس ما بين الفينوس بريشر والارتيريال بريشر 100%، بينما الالفيولر انا كنت اعقب عليها بس انه ما لها دخل ابدا، ما يعني 100% ما كان لها دخل. نعم انا توقعت هذا السؤال فجاوبتك مباشره. تمام دكتور، الله يجزيك الخير. ولا يهمك، في اي سؤال يا جماعه؟ اوكي يعطيك العافيه يا جماعه، نشوفكم بكره ان شاء الله. تفضل دكتور. هسه في عندنا لما يصير عندنا نيوموثوركس فاللنج بريشر بزيد صح؟ لو بصير في عندي نيموثوراكس الكولابس لنج البريشر تبعها بكون عالي جدا 100%. فشو اسمه فالإريشن تبعها بكون ما في إريشن، مي كولابس قليل لأنه بصير بلوك. وبالتالي إذا بدك تعمل إريشن إلها بدك ممكن زي ما حكينا إما عن طريق creating a negative pleural pressure outside أو عن طريق يعني positive pressure directly، بعملها inflation directly عن طريق artificial breathing. أيوة تمام دكتور، عطيك العافية. ولا أخيك دكتور سؤال. تفضل. ليش تحت بكون ال high compliance تحت بالبيزل؟ في البيزل ليش بتكون high compliance؟ أيوة. حكيت قبل المرة قلنا لأنه it is still stretchable. ما دام stretchable معناته بتكون high compliant. لكن أنت عند الألفيولاي الموجودات في الأبيكس يعني تقريبا قلنا fully ventilated they are not stretchable. يعني الآن لو أجيت مثلا على سبيل المثال على بالون وكان هذا البالون منفوخ بالكامل، ما بتقدر تضيف له أي يعني another air صح؟ إذا نفخت كمان إذا نفخت فيه كمان شوي ممكن ينفجع صح؟ وبالتالي صار في عندك damage للrespiratory system structure، وبالتالي they are fully ventilated they cannot be يعني stretchable anymore، وبالتالي low compliance. بينما الالفيولاي الموجودة في البيس they are still stretchable، وبالتالي you can add more blood عفوا more air، وبالتالي they have high compliance. يعني هي الكومبلاينس ببساطة راح نتعرف عليها لاحقا، ولكن ببساطة هي عبارة عن the change in the volume at a given
change in the pressure. So if you create a very small change, if you create a pressure, okay, وهذا البرشر أدى إلى more volume change بحالة معينة, more than volume change بحالة ثانية, معناته الحالة الأولى هي more compliant. If the change in the volume was higher at a given pressure than another condition, this means that this structure is more compliant than the another one. كل ما صار عندك تغيير أكثر في, كل ما كان عندك تغيير أكثر في البريشر معناته عندك more compliant. وين بصير عندك تغيير أكثر بالفوليوم, عفوا بالبيزل, بصير تغيير كبير بالفوليوم, بينما التغيير في الأبيكال الفيولاي فوليوم لا يحدث لأنها already ماخذ الحجم النهائي تقريبا إلها. بالتالي less change in the volume راح يحدث في الأبيكال الفيولاي, بينما more change في الفوليوم راح يحدث في البيزل الفيولاي, بالتالي they are more compliant than the apical one. راح يبين معنا أكثر بالمحاضرات القادمة إن شاء الله. لا وصلت دكتور, شكرا. إن شاء الله ولا يهمك. شكرا.